بلوچی زبان نام دار شاعر ادیب و راشون پروفیسر صبا دشتیاری مرچی ہفتمی سال روز برجم دارک بو گئے یہ بابتا دلگوش کنیت ازگر لال یہ رپورٹ آ اجل ہی ماں نے دشمن سا ہوگی نے عجب زورا کنترانگ ماہ جبی نے مروچی بلوچی زبان مزن نامی شاعر ادیب و راشون پروفیسر صبا دشتیاری اب تمی سال روچ دارک بو گائن واجہ صبا دشتیاری سال 1950 سے یا کراچی دمک کسان واد ماڑی فورا محمد عثمان لوگا ودی بتک صبا دشتیاری بندری نام غلام حسین بتک آئیہ پرائمری چا عیسیٰ جمال پرائمری اسکول نیا آباد لیاریا 1965 پاس کو تو رنترا فرسٹ سیکنڈری وانگا اوکائی میمن آئی اسکولا نادینک چا حمودہ آئیہ 1970 یکا میٹرک کت واجہ صبا دشتیاری اسکول زمانگا اردو شاعری کو تگو آچا علامہ اقبال شاعریہ متاثر بتگ چا میٹرکا رند آئیا گورنمنٹ ایس ایم خامرس کالجا انٹر داخلہ زرد کالجا وانگے ہمرائیا ہا غیر نصابی کاراں دزگٹ بتگ ہمیں کالج زمانگا آئیا ما تقریری مقابلہ ہاں باہر زرتگو بازی ہنا مدادی گپتگو چا ایس ایم کالجا 1970 سے یا کامرس سے تہا انٹر ڈگری گے صبا دشتیاری دان 1970 اشتا نامدار مدرسے یا دینی علم ترب امین نیاما آئیا بی اے او ایم ہے اسلامیات چکاس فرائیوٹ آتن 1980 بگردن جون 2011 ماں بلوچستان یونیورسٹی کوئٹہ اسلامیات ڈپارٹمنٹ ایم ہے فائنل نودر بران فلسفہ وانن تک 1982 سالہ ہاچا واجہ عبداللہ جمال دین یہ سکھین و دل بڑیا بلوچی نیمگا دل گوش بوت 1986 آئیا شاعری ہمرائیا آزماک نویسی ہم بنگیچ کت 1994 آئیے آزماک کتاب اون ہو شامہ اکیڈمی ادبیات نیمگا مستو کلی صدارتی ایوارڈ رستگ صبا دشتیاری نبشتہی پیڈ آزماک نویسی و فولکاری بوتگ بلے آئیا شاعری و نتکاری پیڈا ہم کار کو تگ پروفیسر صبا دشتیاری سروکیا کراچی دمک ملیرہ سید آشمی کتاب جاہن بنشت ارکنک بوتگ شہید پروفیسر صبا دشتیاری یک جون 2011 شالہ شہید کنک بوت واجہ مانش لیاریا میوشا قبرستان مروچی سبائے کرد ماملی را جوڑ بوتگین سید ریفرنس لائبریری ہے عبید کی دیوالانی سرا چو درپشو کے استالا درپشگاہن سبا دردانی ڈکا لنت مروچا مکن بیگواوتی دردان جبینے اصغر لال وش نیوز کراچی